سورة القارعة۔ بسم الله الرحمن الرحيم۔ القارعة۔ ما القارعة؟ وما أدراك ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش۔ فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية۔ وأما من خفت موازينه فأمه هاوية۔ وما أدراك ما هيه؟ نار حامية۔ سورہ قارعہ مکہ ءَ نازل بوت و اے 11 آیات انت۔ سورہ قارعہ ءِ ترجمہ۔ شروع کناں گوں خدائے نام ءَ، ہما کہ بے اندازہ مہربان، زبریں رحم کنوکے۔ آ کڑکڑائینوک چی انت؟ آ کڑکڑائینوک۔ و تو چے سرپد ئے کہ چی انت آ کڑکڑائینوک؟ آ روچا بنت مردم مثل شنگ و تالانین پرکا و بنت کوہان چو رنگ داتگین شنتگین پشما۔ گڈا ہر کسے کہ گران بنت عمل، یعنی نیکین، ماں وزنا، گڈا آئی ماں عیشا بیت دلکشین۔ و لیکن ہر کسے کہ سبک بنت آئی عمل نیکین ماں وزنا، تو گڈا آئی جلگ ءِ جاگہ ہاویہ انت۔ و تو چے زانے کہ آ چی یے؟ آ آسے دپ جنوکین۔